دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتگ ات، وش دراہ سلامت بات ات، امروز ءِ بہاراں بات ات، گم ءُ گڑتی مہ گندات ات۔ شرپمنداں، مرچی پدا ما گوں یک شرپمندیں واجہ یے پجار ءَ شمئے دیما ساڑی انت کہ واجہ بلوچی زبان ءِ یک باز مزنیں نامے، بلوچی زبان ءِ یک جوانیں شاعرے۔ آئی ءِ بازیں شعر نامدار بوتگ انت ءُ انگت ءَ نامدار انت۔ بازیں سال ءُ زمانگانی گوزگ ءَ پد ہوں واجہ ءِ شعر گوشدارگ بنت۔ جی ہو، ما پجار ءِ نیمگ ءَ رویں، مئے مرچیگیں شاعر انت بلوچی زبان ءِ نامداریں شاعر واجہ چاکر علی ابرار۔ جی، چاکر علی ابرار 10 مارچ 1954 ءَ تمپ ءِ کسانیں مچکدگیں میتگے نہنگ ءِ کش ءَ رودبن ءَ واجہ شہداد ءِ لوگ ءَ ودی بوتگ، بلے پدا آئی ءِ پت ءَ چہ رودبن ءَ لڈ ءُ بار کتگ ءُ مند ءِ یک کسانیں میتگے میتاپ ءَ شتگ ءُ نشتگ ءُ جاہمنند بوتگ کہ آئی ءِ گیشتریں سیاد ءُ وارث ہمودا بوتگ انت۔ چاکر علی ابرار ءَ وتی بنداتی وانگ چہ میتاپ ءِ پرائمری اسکول ءَ در برتگ۔ مڈل چہ مند سورو ءِ اسکول ءَ آئی ءَ 973 ءَ، میٹرک چہ تمپ ءِ ہائی اسکول ءَ پاس کتگ۔ میٹرک ءَ پد آئی ءَ داں یک سالے ءَ ڈل سر مند ءِ پرائمری اسکول ءَ ماسٹری کتگ کہ اے اسکول ءِ بنگیج کاری ءَ ہوں گون بوتگ۔ بلے پدا آئی ءَ ماسٹری وت یلہ داتگ ءُ مشکت ءَ شتگ۔ اودا سالے کپے ءَ کارے کتگ ءُ پدا وتی ڈیھ ءَ، وتی میتگ ءَ، وتی ہند ءَ، بزاں پلیں میتاپ ءَ واتر بوتگ، مند ءَ۔ بلے چوشکہ لاپ مردم ءَ یک جاگہے ترہگ ءَ نیل انت۔ پمیشکا پدا پہ لاپ ءِ شوہاز ءَ 23 فروری 977 ءَ بحرین ءَ شتگ ءُ ہمودا پولیس ڈپارٹمنٹ ءَ کار ءَ لگتگ کہ روچ ءِ مرچی ہمودا انت۔ اسکول ءِ زمانگ ءَ وہدے آ مڈل اسکول مند سورو ءَ وانگ ءَ بیت، گڑا ورنا وانندہ گل عوامی مند ءِ کارگشاد بیت۔ پدا میٹرک ءِ وہد ءَ ورنا وانندہ گل عوامی گروپ تمپ زون ءِ کارمستر بیت۔ واجہ چاکر علی ابرار ءِ جند ءِ گوشگ انت کہ آئی ءَ چہ درکسانی ءَ شعر ءُ شاعری ءِ مزنیں حب ءُ واہگے بوتگ، بلے ملا فاضل، سید ہاشمی، جی آر ملا، بشیر بیدار، عابد آسکانی ءُ مبارک قاضی ءِ گال ءُ گپتارانی وانگ ءَ پد شاعری کنگ ءِ سکینی رستگ۔ 978 ءَ آئی ءَ شعر پربندگ ءُ مہتاکاں راہ دئیگ بندات کتگ۔ آئی ءِ اولی شعر مہتاک بلوچی کوئٹہ ءَ چاپ ءُ شنگ بوتگ کہ نمیرانیں آزات جمالدینی ءَ شر کتگ ءُ پدا آئی ءَ وتی تاک ءَ چاپ کتگ۔ آئی ءَ لچہ کاری ءِ سر ءُ سوج ہوں چہ نمیرانیں آزات جمالدینی ءَ زرتگ۔ بزاں یک حسابے ءَ آزات جمالدینی آئی ءِ لبزانکی استاد انت، آئی ءِ شاعری ءِ استاد انت۔ 978 ءَ بگر دانکہ روچ ءِ مرچی آئی ءِ بازیں دستونک، لچہ ءُ رم لچہ مہتاک ءُ تاکبنداں چاپ ءُ شنگ بوتگ انت۔ بلے آئی ءِ نامداری چہ آئی ءِ پربنداں بوتگ کہ بندات ءَ آ آشوبی پربندے کہ استاد نور محمد نورل ءَ گوشتگ کہ ہما زمانگ ءَ کہ ورنا وانندہ گل باز ایکٹیو ات، ہما وہد ءَ اے باز نامدار ات۔ بیلاں جہ جنت بانگواہ انت، باما ٹک کتہ روشنا انت۔ اے پربند یک وہدے نورل ءَ ورنا وانندہ گل ءِ دیوانانی کہ گوشتگ ات، آ دیوانانی براہ بوتگ۔ ہمک دیوان ءَ ہمے پربند استاد نور محمد نورل ءَ گوشتگ ءُ مردماں باز دوست داشتگ۔ ءُ دگہ یک پربندے چاکر علی ابرار ءِ کہ سک باز نامدار بوتگ، یک مہرانکی آئی ءِ دستونکے، جہان ندریں تئی دیم ءِ نشانا، سرا چسکاں بلیٹیں تو گوشانا۔ اے یک برے استاد نورل ءَ گوں وتی وشیں توار ءَ گوشتگ، پدا سک باز گشندہ ءَ ہمے طرز ءَ، جتا جتائیں طرزاں ہم گوشتگ۔ ءُ دگہ یک پربندے صابر چاہسری ءَ گوشتگ کہ اے اوں وتی زمانگ ءَ سک باز گوشدارگ بوتگ کہ کنے دستاں وتی ہنی منی پیشدارگ ءَ کائے۔ کنئے دستاں وتی انی منی پیش دارگا کائے، وتی دستاں ترا آس گوں منی ماندارگا کائے۔ ساز و زیمر ءِ واہگدار استاں، آہان شریا یات بنت اے سوت، اے شعر چاکر علی ابرار ءِ۔ چاکر علی ابرار ءَ چہ شاعری ءَ ابید آزمانک، نبشتانک، سرگوست، سفرنامہ ہوں نبشتہ کتگ و رجانکاری ہوں کتگ و تاک و مہتاکاں چاپ و شنگ بوتگ۔ 2006 ءَ واجہ ءِ شاعری ءِ اولی کتاب گلیں میتاپ، جی ہاں، گلیں میتاپ ءِ نام ءَ چہ باج بزاں بلوچی ادبی جہدکار بحرین ءِ نیمگ ءَ چاپ و شنگ بوتگ۔ باج کہ آئی ءِ جوڑ کنگ ءَ واجہ ابرار ءِ جند ءِ دست مان بوتگ، بزاں آ گون بوتگ گوں اے ادارہ ءِ جوڑ کنگ ءَ، آئی ءِ بنشت کنوکاں چہ یکے، و باج کارگشاد و کمک کارمستر ہوں بوتگ و تنیگا باج ءِ بنکی باسک انت۔ باج ءَ تنیگا بلوچی ءِ بازیں کتاب چاپ و شنگ کتگ انت کہ آہانی اے جہد انگہ دیما روان انت و ستا کرز انت۔ واجہ ءِ لبزانکی سفر برجاہ انت، آ انگت ءَ نبشتہ کنگا انت۔ مئے نیکیں واہگ انت کہ واجہ چاکر علی ابرار انگا اے جہد ءَ وتیگا برجاہ بداریت و گوں وتی شاعری پگرا بلوچی لبزانک ءِ گیوارا براہدار بکنت۔ شرپنداں، اے چاکر علی ابرار ءِ باروا اے سجہیں معلومداری ءِ پجار کہ جم کتگ ات، ساچشت ادبی چاگرد کہ یک لبزانکی گلے، ساچشت ادبی چاگرد بزاں ساچ، ہمائی ءَ اے سجہیں معلومداری جم کتگ اتنت و من شمئے دیما شنگ و تالان کتنت۔ من ساچشت ادبی چاگرد ءِ منتوار آں کہ چاکر علی ابرار ءِ باروا و ایدگہ شاعرانی باروا آہانی پجار ءَ جم کنت و شمئے دیما کاریت۔ شرپنداں، شما اگاں مئے چینل دنیگتا سبسکرائب نہ کتا، اشی الما سبسکرائب بکنے، لائک بکنے و وتی سنگت و دوستاں گوں شیئر بکنے۔ تا آؤکیں مراگشیا وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت۔ پاکیں ہاوند ءِ میار باہوٹ انت۔ سلامتی بہ شما۔ بلوچی۔